السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله الذي أنزل القرآن في شهر رمضان هدى للناس وبينات من الهدى والفرقان والصلاة والسلام على رسول الله معلم القرآن نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، سامعین کرام، بے شمار حمد و ثنا، شکر، تعریف ہے اللہ تعالیٰ خاطر یس معبود برحق اللہ تعالیٰ اسارن ہند مشکل خوشا تو حاجت روا اللہ تعالیٰ سنز منت تو احسان اللہ تعالیٰ کور اک لٹ بی ماہ رمضان مبارک نصیب درود و سلام سن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر پیٹ یم سن رہبر اعظم اور یم اللہ تعالیٰ سوز رحمت للعالمین بنائیت اللہ تعالیٰ سن فضل و کرم ہرکھو اس اللہ تعالیٰ سن فضل و کرم سے اللہ تعالیٰ کرن سون سیام و قیام قبول یت ماہ رمضان مبارکس مز بوزو اس انشاء اللہ مختصر تو جامع قصص القرآن قرآن مجید قصہ ام خطر کور اس انتخاب اللہ تعالیٰ سن فضل و کرم سے سورۃ الشعراء یہ پروگرام اس انشاء اللہ آسان یہ درس اس آسان انشاء اللہ سحر وقتس نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو تسحروا فإن فی السحور برکۃ سحر اس کھیوان سحرس مز برکت یہ سحر موقع سے پروگرام آسان انشاء اللہ اور اگر اللہ تعالیٰ یوس یہ تھو جیری تہ سری یت ماہ مبارکس مز انشاء اللہ اللہ تعالیٰ کرن اس قرآن مجید سے مالا مال سنت مبارک سے مالا مال سورۃ الشعراء کور ام خطر انتخاب سورۃ الشعراء شو قرآن مجید اس میں سورہ نمبر شتو زہت ستو آیت مبارک شیت مز اور یہ سورہ مبارک شو مکی مکی شی تمن سورہ مبارکن ونان یمن نازل گئی نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس پیٹ ہجرت برون اور مدنی شی تمن سورہ مبارکن ونان یم ہجرت پت گئی نازل برزات مبارکہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سورۃ الشعراء شو کنوہ سے بارے مز شعراء شو ونان عربی زبان مز شعیرن شعر جمع شعرا اور شعرن چھ قسم آ گو شرعی شعر قرآن سنت مطابق یم شعر آسن تمن متعلق آمت ان من الشعر الحکمہ کینسن شعرن مز حکمت آسن بیاکھ چھ غیر شرعی شعر یتھ مز شرک آس یتھ مز کفر آس یتھ مز فحش آس تم تہن شعرن چھ قطعن کرن پرہیز اس کرو ڈائریکٹ شروع یہ سورہ مبارک اور بوزو اللہ تعالیٰ سن کلام پن جگر کرو ٹھنڈا اللہ تعالیٰ سن کلام سے ولیو نور قرآن سے گسو اس منور انشاء اللہ علم قرآن سے گسو اس مالا مال انشاء اللہ گنچ آیت مبارکہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم طاسین میم طاسین میم یم چھ حروف مقطعات علماء کرام چھ بیان کران ھذہ الحروف لبیان ان القرآن المعجز لبشر رقبت کلماته منها ومن اخواتها وهي من طرقهم فمن ارتاب فيه انه من عند الله فليأت بمثله ولم يستطع طاسین میم یم چھ ترے حروف مقطعات علماء کرام چھ کران بیان یم حروف چھ دلیل قرآن مجید چھ معجز قرآن مجید چھ معجزۃ المعجزات قرآن مجید چھ میریکل یم حروف عربن من تہ اس الف با تا ثا آخرس تام اللہ تعالیٰ ہن کور یمنی حروفن مز قرآن نازل مگر عربن مز اس بڑ بڑ بلاغا بڑ بڑ فصحا تم گئی عجز جت کلام انن نش حروف مقطعات یم چھ قرآن کریمس مز
تقریباً شتوہ لٹہ آمت کیمن من ترے حروف آمت الف لام میم اکثر جائن آمت کیمن سورہ مبارکن من ثور حروف مقطع الف لام میم صاد سورت العراف من کی سورہ مبارکن حروف مقطع پانچ ساروی کھت زیادہ سورت المریم قاف ہا یا عین صاد کی سورہ مبارکن حروف مقطع کن حامیم اتھے کن کی سورہ مبارکن اکوئی حروف مقطع مثلا قاف نون یا سورہ مبارکہ ترے حروف مقطع تا سین میم حروف مقطع متعلق صحیح قول راجہ قول یہن مانے زانے اللہ سبحانہ و تعالی اللہ تعالیٰ سورہ مبارک کورمت شروع تا سین میم سے یمو ترو حروفو سی ام پہ اللہ تعالیٰ فرمان آیت نمبر زہس مس تلک آیات الکتاب المبین اللہ تعالیٰ فرمان تلک آیات الکتاب المبین یم قرآن مجید چ آیات اکہ ننہ کتاب ہز آیات هذا الكلام الذي اوحيت به اليك آیات الكتاب الموضح لما اشتمل عليه من احکام یم آیات مبارکہ چھ اکہ ننہ کتاب ہز ننہ کتاب ون قرآن مجید اس واضح کتاب ام پتہ چھ اللہ تعالیٰ فرمان آیت نمبر ترہس مس گڈ چھ اللہ تعالیٰ قرآن مجید کران تذکر سورہ حروف مقطع آسان یمن من اکثر آسان حروف مقطع پت قرآن مجید سے ذکر اتکن الف لام میم ذالک الکتاب اتھے کن قاف والقرآن المجید وغیرہ وغیرہ سورۃ الشورا مز تا سین میم پت اللہ تعالیٰ کران قرآن مجید ذکر تلک آیات الکتاب المبین ام پتہ اللہ تعالیٰ فرمان لعلک باخع نفسک الا یکون مؤمنین اے نبی صلی اللہ علیہ وسلم شاید کرو تھی پن نفسی مبارک ہلاک لعلک باخع نفسک شاید کرو تھی پن نفسی مبارک ہلاک اللہ یکون مؤمنین یت کت پہ کہ ایمان نہ ایمان کی یعنی نبی رحمت صلی اللہ علیہ وسلم حریث کہ یہ انسانیت یہ گھس جہنم کے نار نش بچن تم سٹھا محنت کران دعوت مز سٹھا محنت کران سٹھا محنت کران توحید پھیلانس مز اللہ تعالیٰ فرمان لعلک باخع نفسک الا یکون مؤمنین کہ حض تھی کرو پن نفس مبارک ہلاک الا یکون مؤمنین ایمان کی ایمان توفیق یہ اللہ سبحانہ و تعالیٰ اس تام یمس اللہ تعالیٰ ایمان دولت کرے عطا ہدایت یہ اللہ سبحانہ و تعالیٰ سنس دست مبارکس مز یمس اللہ تعالیٰ ہدایت کر تمس اللہ تعالیٰ فرمان آیت نمبر ژورس مز سورۃ الشورا آیت نمبر ژور ان نشاء ننزل علیہم من السماء آیات فضلت اعناقهم لها خاضعین سامعین محترم یہ درس اسو دیوان یہ عظیم درس ام سات اسو اس قرآن مجید کھلاوان اور یمن آیتن پہ اسو نظر تراوان انشاءاللہ اس سہر پتہ انشاءاللہ یہ پروگرام یہ عظیم و شان پروگرام یم سات یہ درس آسان قرآن اسو اس برونہ تھوان انشاءاللہ اخش قرآن تلاوت کرنی بی اسو یہ درس تھی انشاءاللہ یہ عظیم درس یہ اسو اس قرآن آسو برونہ کن تھوان انشاءاللہ اس ام پتہ اسو یہ سماعت فرماوان اور یوت تیوت اسو ات فائدہ تلان انشاءاللہ اس ان نشاء ننزل علیہم من السماء اللہ تعالیٰ فرماوان اگر اس یساو اس کرو یمن پہ آسمان پہ کا نشانی نازل اللہ سبحانہ و تعالیٰ فرماوان اگر یساو اس کرو یمن پہ آسمان پر کا نشینی نازل فضلت اعناقهم لها خاضعین اور یہنز گردن جکان پتے منش علماء کرام چھ فرمان ان فی قدرتنا ان ناتیہم بمعجزت تلجئہم الی الایمان یو سنس قدرت اسمس کہ اشانا یمن نش معجز کا یس من ایمان اس کن بلایا فیقزو لامرہ یم جکان اللہ تعالیٰ سن حکمس ویتم ما ترجوہو اور یم کران پور تت
یس تی امید تھوان چھو پلم نأتیہم بذالک مگر اش کرنی کیا لأن سنتنا تکیز اللہ تعالی سنت چھو تکلیف الناس بالایمان دون الجائی لوگ گسن ایمان انن کنی ام ورائی کئی لا تفوت الحکمہ فی ابتلا تاکہ حکمت اس اللہ تعالیٰ چھ ازما ازمائش کران حکمت گسن فوت گسن کیا وما وراہ من ثواب و عقاب دراصل چھ اللہ تعالیٰ وشن ورائی چھ اللہ تعالیٰ اس ایمان اللہ تعالیٰ اس نزدیک چھ ایمان وشن ورائی مطلوب اللہ تعالیٰ فرمان اگر یسا وش اش کرو یمن پر کان آیت نازل کان نشانی نازل اور یم جکان تم تحت آیت اس نش اللہ تعالیٰ کرو زار پار اللہ تعالیٰ کرنے اس قرآن مجید کے نور سے منور حاضر وصلی اللہ وسلم وبارک علی نبینا محمد والا علی وصحاب اجمعین السلام علیکم